ڇي شبير آ شبير آ شبير آ شبير آ شبير بلوچ شبير بلوچ جو علائقو آ خير آباد جو شبير بلوچ هاي ڙي هاي هاي رند هاي ڙي رند. جي ناظرين اسان هينئر موجود آهيون موڳو پير جي علائقي غريب آباد ڳوٺ ۾ نيرو کوهه ۾ جتي جيڪو هر سال هتي جيڪو ملهه جو پروگرام ڪيو ويندو آهي اچو ته هن مهل پهلوانن سان ڳالهايون ته هنن جو ڇا چوڻ آهي. بابا هي مان جيئن جواني ماڻي آهي مل پروگرام ۾ مان شريڪ ٿيان ٿو مل پروگرام ڪرايان ٿو هي جيڪو مل پروگرام ڪرايو آ اسان جو بهادر علي شهيد ڀٽي هتي شهيد ٿيو ان جي ياد ۾ ڪرايان ٿو منهنجو نالو امام بخش ملڪ آ منهنجو گهر قيس آباد آ زندگي منهنجي غريب آباد سان آهي. سنڌ پنجاب ٺٽو رحيم يار خان بدين حيدرآباد ڪراچي سڄن ضلعن کان مل آيا ني هر سال ٻه سال نه ٿيو ڪرونا جي وجه سي هاڻي وري شروع ڪرايو آ. ڳوٺ منگهو پير جو علائقو آهي ليرو ٽو ڳوٺ غريب آباد ۾ اتي اسين ڳوٺاڻن گڏجي سنڌ جي ثقافت جو ملاکڙو آهي هي دوست گهرايا آهن پوري سنڌ مان هتي جيڪو هي ملهه ڪرايو آهي اسان جي سنڌ گورنمينٽ سان اپيل آهي هي اسان پنهنجي تحت هن ملهن کي گهرايون ٿا انهن کي خصوصن ڪو پيڪيج ڏنو وڃي جيڪي پوري جيڪي به ڪراچي ۾ ڳوٺ آبادي آهي انهن ۾ ملاکڙا لڳن ۽ انهن کي خصوصي توجه ڏنو وڃي انهن ڏي جو اسان هي ايڏو خرچ ڪري پنهنجو ڳوٺاڻا پنهنجي اتحاد پاڻ هي ايڏو پروگرام اسان رسايو آهي هن مهنگائي جي دور ۾ مهرباني سائين. جوانوں کے لیے بہت اچھا ہے کہ ایسے سپورٹس کے ایونٹ منعقد کیا جائے تاکہ ہمارے جوان جتنے ہو سکے سپورٹس کی طرف آئے اور یہ کریمنل وغیرہ کی ایکٹیویٹیز سے دور رہے تو مجھے بڑی خوشی ہوئی کہ یہ اس طرح کی ایونٹ آپ بار بار منعقد کیا جائے اور ہماری جتنی بھی اس میں خدمت ہوگی ہمارے طرف سے اس میں ہوگی۔ بہت خوش ہو گئے ہمارے نورانی ہوٹل میں اتنا بڑا میلہ لگا ہے اور یہ غریب آباد والوں کی بہت بہت مہربانی اس طرح کے میلے لگتے رہیں گے تو ہمارا علاقہ جو ہے نا خوشحال رہے گا۔ اسان پوري سنڌ ۾ مقابلا ڪريون ٿا پنجاب سکر سنڌ پوري اندروني ۾ بلوچستان مقابلا ڪريون ٿا پنجاب ۾ مقابلا ڪريون ٿا هتي تمام بهترين مقابلا ٿي رهيا آهن جنهن ۾ 10,000 پهرين جوڙ 5,000 ٻئي جوڙ تي 3,000 ٽي جوڙ تي مقابلا سخت لڳا پيا آهن اڄ آخري ملاکڙو فائنل مقابلو آهي جنهن ۾ اسان جا ڪي ٽي اين نيوز وارا ۽ جيو نيوز وارا سڀ نمائندا پهتا آهن ۽ خير محمد ڀٽي استاد بيرام خاصخيلي جنهن ۾ هر ضلعي جا پهلوان پهتا آهن بدين کا پنجاب کا سنڌ کان بلوچستان جا پهلوان جنهن ۾ تمام بهترين مقابلا هلي رهيا آهن جنهن ۾ اي ملڪ صاحب جنهن ۾ ملڪ صاحب ڪرايو آهي ملاکڙو ۽ نوراني هوٽل جي ڀرسان تمام بهترين مقابلو خدا حافظ.